ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ صلى الله على محمد وآله الطيبين۔ کریم اللہ حجت خدا امام برحق، امام زمانہ علیہ السلام دا ظہور پاک جلد فرما۔ مالک، بانیان مجلس، میرے عزت والے بھائیاں دا پرخلوص اہتمام، پرخلوص پڑی وچھائی ڳئی۔ تمام ذاکرین دا بڑا، میں حقیر سید دی اے پاک نوکری اپݨی بارگاہ چ عظیم عبادت شمار فرما۔ مالک، تمام بانیان دے، تمام عزاداراں دے، مرحومین دے درجات بلند فرما۔ انہاں نوں وسیع رزق حلال عطا فرما۔ گھراں تے خصوصی رحمتاں برکتاں دا نزول عطا فرما۔ کوئی مومن عزادار بیمار ہے تو شفائے کلی کاملہ عاجلہ عطا فرما۔ مالک، ہمیشہ امیر المؤمنین حضرت علی علیہ السلام دی ولایت اور مظلوم کربلا امام حسین علیہ السلام دی عزاداری نصیب فرما۔ اساں تمام عزادار سکدے ہیں مالک، حج و زیارات نصیب فرما۔ تمام عزاداراں دے دلی اور نیک مقاصد پورے فرما۔ اللہم صل علی محمد۔ 12ویں شہنشاہ دی آمد و سلامتی کیتے بآواز بلند صلوات تلاوت فرماؤ۔ ڈھیر سارے عزادار تشریف فرما۔ سائیں، جیندے جیندے ذہن اچ جتنا جتنا آل محمد دا مقام بلند ہے، اتنی بلند صلوات تلاوت فرماؤ۔ سیداں، سائیں تہاݙا مہمان ہاں، ڈھیر سارا سفر کیتے۔ بھائی دا حکم ہے، حاضری ضروری ہے، تساں عزاداراں دے چہراں دی زیارت دا شرف حاصل ہو ڳیا۔ میں ہک چھوٹی جئی گزارش کرینا سائیں، اے تساں عزادار اتھاں دے راہوندے ہو جی؟ اگر محسوس نہ کرو تاں مالک تساں عزاداراں کوں عظیم اجر عطا فرماوے۔ بسم اللہ، مہربانی فرماؤ سائیں، مالک ہمیشہ تساں نوں آباد و شاد رکھے۔ ڈھیر سارے عزادار تشریف فرما ہو سائیں، ہک ایسی صلوات تلاوت فرماؤ جو تہاݙی تھکاوٹ دور تھی ونڄے جی۔ ماشاءاللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين۔ العاقبة للمتقين والجنة للمؤمنين۔ صلوات۔ وآله الطيبين الطاهرين المعصومين المكرمين۔ الذين أذهب الله عنهم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ صلوات۔ أما بعد، فقد قال الله تعالى في كتابه المجيد وفرقانه الحميد. بسم الله الرحمن الرحيم. واذكروا عبادنا إبراهيم وإسحاق ويعقوب. صلوات۔ رات دا وقت سئیں، میں جناب دا ہک لمحہ نہ ضائع کیتا، نہ میں سئیں کرݨا چاہناں۔ آخری عزادار تک توجہ دے طلبگار ہاں، تاکہ تہاݙے نوکر دی کوئی بات ضائع نہ ونڄے۔ پڑھے لکھے عزادار تشریف فرما ہو، میں سئیں جناب انہاں دے سامݨے قرآن مجید دی ہک آیت پڑھݨ دا بھائی جان شرف حاصل کیتا۔ خالق اللہ، 14 دا مالک اللہ اپݨی لاریب اور بے عیب کتاب دے اندر ارشاد فرما رہی ہے کہ مصطفیٰ، ذکر کر میرے بندیاں دا، ذکر کر میرے نبیاں دا۔ میکوں سئیں اسے جملے تے پتہ لڳ ویسی بھئی تہاݙے درمیان کتنا ہک میں ذکر پاک تلاوت کرݨے۔ اللہ پیا آہدے، مصطفیٰ، ذکر کر میرے عابدین دا۔ کیندا کیندا سئیں؟ جناب ابراہیم علیہ السلام دا، جناب اسحاق علیہ السلام دا اور جناب یعقوب علیہ السلام۔ ویرو، تہاݙے توں لے کے بزرگ ٻیٹھے ہو، مالکاں دے نوجوان ماتمی عزادار تشریف فرما ہو، آخری عزادار تک ہر عزادار آکھسی بھئی شاہ صاحب ٹھیک کھڑا آہدے۔ نوکر دی بات یاد رکھائے، اللہ انہاں ساراں کوں عابدین آکھے، زین العابدین نہیں آکھا۔ زین العابدین صرف بادشاہ حسین دا پتر جناب سجاد علیہ السلام۔ مہربانی سائیں۔ یا علی علیہ السلام مدد۔ ہر ماتمی عزادار سئیں بہتر ڄاݨدے بھئی 5 شعبان المعظم امام سجاد علیہ السلام نے اس دنیا تے ظہور فرمایا۔ اچھا، سرکار نے ویرو جیویں اس دنیا تے ظہور فرمایا، امام علیہ السلام نے آندے ہی اپݨا سر سجدے چ رکھے۔ امام حسین علیہ السلام دی پئی نگاہ، سرکار نے اپݨی عزت والے ٻچڑے نال جیڑھی ڳالھ کیتی، آکھو تاں میں سئیں دو مہراں آلے سطراں تہاݙیاں جھولیاں تک امانت سمجھ کے پہنچاواں چا۔ ہویا کیا ہے؟ اپنے بیٹے کی آمد پہ بولے یہ شبیر۔ تساں ٻولݨے تے میں ذکر تلاوت کرݨے۔ اپنے بیٹے کی آمد پہ بولے یہ شبیر، بچہ سجدے میں ہے، سجاد کہاں جائے گا؟ بسم اللہ، تھوڑا تھوڑا کوشش کرے سئیں، اگر نوکر دی نوکری پسند آوے تو زبان ہلا کے، ہتھ ہلا کے ذکر پاک دی تائید کرݨی۔ سادات و مومنین، میں تہاکوں ݙساوݨا چاہناں کہ سرکار کیݙا وݙا معجز نما ہے۔ میں بھئی جان کتاب وچ پڑھدا پیام، بلخ دا ہک مومن ہے، آہدے میں ارادہ کیتے جو مدینے ونڄ کے جناب سجاد علیہ السلام دی خدمت کراں۔ بزرگو، آہدے میں سوچیا جو میݙی زوجہ سامݨے آ کھڑوتی تے مسکرا کے پئی آہدی، جے توں مدینے ونڄݨا چاہندیں تاں مہربانی کر میکوں نال گھدی ونڄ۔ آہدے میں زوجہ والے پاسے ݙیکھ کے آکھیا، میں تاں ونڄ کے جناب سجاد دی خدمت کریساں، توں مدینے ونڄ کے کیا کریسیں؟ مسکرا کے پئی آہدی، توں جناب سجاد دی خدمت کریسیں تاں میں سرکار دے گھر ونڄ کے جھاڑو ݙیساں، برتن دھوساں۔ لکھاں سلام جیڑھے سمجھ کے پئے ٻولیندے ہو۔ شوہر والے پاسے ݙیکھ کے پئی آہدی، توں بہتر ڄاݨدیں، مدینے والاں کوں ہمیشہ آندی ہے نیت پسند۔ جے ساݙی نیت پسند آ ڳئی تے انہاں ساݙے حق اچ دعا چا کیتی تاں ساکوں رنگ لڳ ویسی۔ بس ویرو، کتاب لکھدے، ݙوہاں عزت والے شوہر اور بیوی نے سفر شروع کیتا۔ میں سئیں اپݨی منزل تے پہنچݨ والا۔ کتاب وچ اکھاں نال روایت پڑھی ہے، ݙینہہ کوں سفر کرے نا، رات کوں آرام کرے نا۔ بھئی جان ہویا کیا؟ ہک ݙیہاڑ صبح صبح اٹھے، مومن مرد آہدے میں زوجہ دے چہرے تے نگاہ کیتی، آہدے نہ کو ظاہراً تکلیف، نہ کو بیماری، مگر میݙی زوجہ دا اس دنیا توں انتقال ہو ڳیا۔ ݙیکھو نا سئیں، واقعہ بیان کرݨ دا کوئی نہ کوئی مقصد ہوندا۔ بزرگو، عقیدہ ہووے تاں ایسا ہووے۔ مومن آہدے نہ میں رناں، نہ میں پٹاں، تے میں جلدی دے نال قبر بݨائی اے، قبر اچ اپݨی زوجہ کوں دفنائے، ݙوہیں ہتھ سینے تے رکھ کے مطمئن ہو کے اپݨے آپ کوں آکھم، جیں تے ویندا پیاں نا، او بڑا لجپال امام ہے۔ آہدے میں ٹردا ٹردا مدینے آیا۔ آہدے امام علیہ السلام دے سامݨے آیا، قدم بوسی کیتی ہے۔ بھائی جان، تہاݙے توں لے کے آخری عزادار تک جیڑھا بندہ نوکر دے نال چلدا آندے نا، اوں عزادار کوں لطف ضرور آسی۔ آہدے جݙاں میں سامݨے ڳیاں نا، میں قدم بوسی کر کے آکھیا، سرکار میݙا سلام۔ امام علیہ السلام مسکرا کے پئے فرمیندن، میݙے ہی سلام تے گھروں ݙو نئے ٹرے۔ انج تھوڑے جیہے بیدار ہووے سئیں، میں رزلٹ ݙیوݨ لڳاں، سئیں نتیجہ ݙیوݨ لڳاں۔ آہدے میں ادب دے سر جھکا کے آکھیا، سئیں بہتر ڄاݨدے ہو، ٹرے اساں ݙوہیں۔ میݙی زوجہ دا انتقال ہو ڳیا ہے، میں تہاݙے سامݨے حاضر ہو ڳیاں۔ بادشاہ مسکرا کے پئے فرمیندن، پریشان ہووݨ دی ضرورت نہیں، جتھاں اپݨی زوجہ کوں دفنایا ہے، توں قبر دے قریب ویسیں، قبر توں قریب ٻہہ کے تیݙا راہ ٻیٹھی ݙیہدی ہوسی۔ آہدے میں امام دی قدم بوسی کر کے انہاں قدماں تے قبر دے قریب آیاں۔ آہدے میں منظر کیا ݙٹھے، قبر چند قدم دور ہئی، میݙی زوجہ قبر توں ٻاہر ٻہہ کے میݙا انتظار ٻیٹھی کریندی، میݙا راہ ٻیٹھی ݙیہدی۔ آہدے میں خیرامہ خیرامہ ٹردے ہوئے قریب ڳیاں، میں کہیا ہیں کرماں آلی، میں تیکوں اپݨے ہتھاں نال دفن کیتے، اے ݙسا تاں سہی ماجرا کیا ہے، توں زندہ کیویں ہوئیں؟ جس ماتمی عزادار امام علیہ السلام دا معجزہ ݙیکھݨے، مسکرا کے پئی آہدی ہے، تیں میکوں دفن کیتے، ملک الموت میݙا روح قبض کر کے گھدی ویندا، یا اچانک سامݨے ہک ایسی شخصیت آئی ہے جیندی پیشانی چ ایسا نور ہے جیڑھا ڈائریکٹ آسمان نال ٹکر پیا کھاندا ہے۔ آہدی میں اکھاں نال ݙیہدی پئی ہاں، اوں عزت والی ہستی نے ملک الموت دی اکھ اچ اکھ پا کے آکھیا، ہیں ملک الموت، تیکوں شرم نہیں آندی؟ اے جو میݙی زیارت واسطے پئی آندی ہئی، ایندا روح واپس کر۔ سارے ٻولے سائیں، یا علی علیہ السلام مدد۔ کوئی سمجھ آندی پئی میری گزارش؟ بھئی لطف گھن آئے آخری عزادار تک۔ مومن مرد اڳے، مومنہ مائی پچھے۔ امام علیہ السلام دے دربار دے اندر داخل تھئے۔ بھئی جان اکھاں نال روایت پڑھی، مومن مرد دا چوتھا قدم ہئی، مومنہ مائی دا پہلا قدم ہئی۔ اچانک ایندی نگاہ پئی جناب سجاد علیہ السلام دے چہرے مبارک تے۔ ویندے ہوئے شوہر دا دامن پکڑ کے پئی آہدی، اوندی عزت دی قسم ہے، جئیں ملک الموت کوں جھڑکے، ایہو مولا سجاد تاں ہئی۔ جس سجاد علیہ السلام دی اتنی عظمت ہئی، سادات مومنین تساں بہتر ڄاݨدے ہو۔ کچھی دے بڑے ہی معرفت والے مخلص عزادار تشریف فرما ہو۔ اسے امام علیہ السلام دی پہلی شام، شام غریباں ہئی۔ ایݙی اوکھی شام ہئی، ہر پاسوں لاشاں ہی لاشاں پئیاں ہن۔ روݨ والے عزادارو، علی دیاں دھیاں تے نونہاں انج لٹیاں، انج لٹیاں، ہر عزادار بہتر ڄاݨدے جو سراں تک ردا وی محفوظ نہ رہی۔ ہݨ میں اکھاں نال ہک روایت پڑھی تے میرا دل پیا چاہندے امانت سمجھ کے ادب دے کٹھے لوگ ہو، میݙی کوشش ہوندے سائیں جتنا ہو سکے ادب نال ذکر کریوے، تہاݙیاں جھولیاں تک چند سطراں پچینداں۔ عمر ابن سعد ملعون، شمر ملعون، بے شمار دی لعنت ہووے۔ ایں ݙوہیں ظالم بھائی جان اس خیمے دے اندر داخل تھئے بزرگو، جس خیمے دے اندر تہاݙا میݙا رت رووݨ والا امام جناب سجاد علیہ السلام چمڑے دے بستر تے آرام پیا کریندا ہئی۔ جتنے عزادار ہائے کر کے روندے پئے ہو، ہک ظالم سراندو ہے، بھائی جان ٻیا ظالم پواندو ہے۔ میݙی زبان کوں طاقت نہیں جو میں ݙساں انہاں ظالماں کیویں جڳائے۔ سیدو امتیو، میں اشارے نال گزرݨ لڳاں، اتنا یاد رکھائے۔ انہاں ظالماں نے ݙوہاں بستر دے سریاں چوں پکڑا۔ ممبر گواہ ہے، بستر انہاں دے ہتھیں رہ ڳیا، ایݙے پیار نال جڳایا جو جناب سجاد مٹی تے جھڑ پیا۔ کیا بات ہے بھائی، انہیں حق بݨدا ہا، توڑ تک ہر عزادار دی ہائے نکل ڳئی۔ شمر ملعون آہدے، میں تلوار نیام وچوں کڈھی تے میں عمر ابن سعد آلے پاسے ݙیکھ کے آکھیا، میں اڄ حسین علیہ السلام دی نسل مکیساں۔ رووݨ والے عزادارو، امام سجاد ایویں نہیں بچا۔ جناب عالیہ سئیݨ ایہو منظر ݙٹھا، دوڑدی ہوئی جناب سجاد دے ڳل تے ڳل رکھا تے ویݨ کر کے پئی آہدی ہے، ملعون حیا کر، میݙا ہکو بچ ڳیا ہے۔ میں حسین علیہ السلام نال وعدہ کیتا ہے، اپݨی نسل مکا چھوڑیساں، تیݙی نسل ضرور بچیساں۔ بی بی ویݨ کر کے پئی آہدی ہے، جے سجاد کوں مارݨا ای، پہلے میکوں مار۔ عزادارو، شام غریباں بڑی اوکھی گزری۔ بہتر ڄاݨدے ہو سائیں، 11 محرم ہئی، جݙاں جناب سجاد علیہ السلام پھپھیاں دے اکٹھے قید ہو کے کوفہ آیا، جݙاں کوفہ آلے تھک پئے، انہاں ظالماں شام دی طرف علی دیاں دھیاں تے نونہاں نوں ٹورا۔ بھائی جان، میݙے نال کھڑو تاں میں اے لفظ پڑھساں کیویں؟ کچھی آلیو، عزت والے عزادار، برداشت کیویں کریسو؟ بہتر ڄاݨدے ہو، جݙاں شام دے ٻاہروں آئن، کوئی ایہو جیہاں مجبوری بݨی ہے جو پورے ترے ݙینہہ انتظار کرݨا پئے ڳیا ہے، جو بازار سجدے رہے، علی دیاں دھیاں تے نونہاں انتظار کریندیاں رہیاں۔ بزرگو، تہاݙی چٹی ݙاڑھی دی قسم، ترے ݙینہاں دے بعد ایں ظالم آکھے سجاد ہوں لٹے پردہ داراں کوں بازار گھن آ۔ میں سید ہاں، میں پہلے آکھے، میں ہݨ یاد رکھݨا بھائی جان، میں اپݨے جگر تے ہتھ رکھ کے ٻہوں اوکھیاں روایتاں تہاݙی جھولیاں تک امانت سمجھ کے پچاوݨ لڳاں۔ امام علیہ السلام خود رت رو کے پئے فرمیندن، جݙاں اساں بازار اچ داخل تھئے ہیں، انہاں کمینیاں عورتاں نے کوئی وزنی پھلاں نال ایہو جیہاں استقبال کیتا ہے جو ہک لحظے دے بعد میں لٹے ہوئے پردہ داراں کوں نہ سنڄاݨ سڳدا، پردہ دار میکوں نہ سنڄاݨ سڳدے۔ الحمدللہ، اس طرح مجلس ہے، حقیقی گریے انج آ روندن کہ ناں عزاداراں دے آنسو آ ڳئے، کہ ناں دی ہائے نکل ڳئی۔ بازار اوکھا عبور کر کے شریف عزادارو سامݨے دربار آیا۔ بھائی جان بہتر ڄاݨدے ہو بھئی بازار نال دربار اوکھا ہئی۔ میں ہک لفظ اچ تشریح کر چھوڑاں جو دربار اچ شراب چلدی ہئی تے علی دیاں دھیاں تے نونہاں دے ہتھ انج پس گردن ٻدھے ہوئے ہن۔ ڈھیر ساری دیر پیشی لڳݨ دے بعد ظالم آکھا، زندان او ݙیو جس دی چھت نہ ہووے، دیواراں گرݨ دا خطرہ ہووے۔ سادات مومنین زندان ملا، سال پوݨے دو سال اوکھیاں قیداں گزاریاں۔ اور بھائی جان، تساں کتاباں تاریخ پڑھ کے ویکھو نا، وت پتہ لڳدے جو امام سجاد علیہ السلام، جناب باقر العلوم علیہ السلام، انہاں عزت والیاں سئیں دی کتنی تبلیغ ہے، کتنا ہک اثر ہئی۔ سال پوݨے دو سال قیداں گزاریاں، کوئی ایسے رنگ نال تبلیغ کیتی، جیڑھے لوگ پہلے آہدے ہن جو باغی دیاں بھیݨیں ہن، پچھے اوہے آہدے ہن باغی دیاں نہیں، کائنات دیاں وݙیاں نمازی دیاں بھیݨیں ہن۔ بھائی جان، ہک رات ادھ رات دا ویلا، اس ظالم نے امام سجاد علیہ السلام کوں دربار اچ بلایا۔ شریف عزادارو، آپ تخت تے ٻیٹھے، رت رووݨ والے امام سامݨے آ کھڑوتے تے طعنہ مار کے پیا آہدے، قیدی، تہاݙیاں قیداں رہا کرینداں، وطن تے ول ونڄ۔ ٹھڈا ساہ بھر کے ویݨ کر کے پئے فرمیندن، حیا کریں ہا، وطن دے جو ٹریندیں، میکوں لٹئی ایݙا ہا، میں کو وسݨ دے قابل رہیا۔ عزادارو بہتر ڄاݨدے ہو، مطالبے منیج ڳئے۔ بھائی جان، میں کوشش کھڑا کرینداں، سطر اے میݙے سامݨے آ ڳئی، اللہ کرے میں پڑھ گھناں۔ اے عزت والے عزادار برداشت کر گھنن۔ مکاݨی دیاں سیداں، تہاݙے نال وعدہ پیا کرینداں، تہاکوں جتھاں یاد آئی، تہاݙی ہائے ضرور نکل ویسی۔ آپ انصاف کرے، امام حسین علیہ السلام دا عزت والا ٻچڑا، بھائی جان، کیݙا نفیس ہئی۔ سال پوݨے دو سال اوکھی قید گزاری۔ امام علیہ السلام دی گردن مبارک تے جیڑھا طوق ہئی، اس سال پوݨے دو سال اچ کوئی ایݙے بوسے گھدن جو جناب سجاد دی گردن اچ پیوست ہو ڳیا ہئی۔ بسم اللہ سائیں، جیڑھے ہائے پئے کریندے ہو، مالک تہاکوں عظیم اجر عطا کرے۔ اس ظالم نے ڈھیر سارے سپاہی منگوائے جو آ امام سجاد علیہ السلام دی گردن مبارک توں طوق لہو۔ بھائی جان، طوق نہیں لتھا۔ اس ظالم حکم ݙتے کہ شام دا ہک بہت بڑا طوق بردار ہے، اس نوں بلا کے لے آؤ۔ عزادارو، ہویا کیا؟ اے ظالم اپݨے ہتھ ظلم دا سامان چا کے جناب باقر دے عزت والے بابے دے قریب آئے۔ بھائی جان، تہاݙی لڑھدی ہنج دی قسم، جیڑھی مسلسل تہاݙے رخساراں تک پئی آندی ہے، اوکھا ویلا ہا تے قیامت دا منظر ہا۔ اے ظالم امام سجاد دے قریب آئے، نوکر دا اشارہ سمجھ آئے۔ اس ظالم طوق لہاوݨ دی کوشش کیتی ہے۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، تساں ضرور ہائے کر چھوڑائے۔ ذکر گواہ ہے، بھائی جان، ہویا کیا ہے؟ طوق نہیں لتھا، طوق اڳاں سفر کیتا ہے یا علی دی دھی دے چہرے تے باب علی والا جلال ہے؟ آکھو تاں سہی، میں اتھائیں علی المرتضیٰ علیہ السلام دی عزت والی دھی دا تہاکوں معجزہ سݨاواں۔ بی بی تڑپ کے پئی آہدی ہے، طوق بردار ہٹ ونڄ، ہݨ میں ڄاݨاں، میݙے پتر دا طوق ڄاݨے۔ آقا زادی ٹردی ٹردی جناب سجاد دے قریب آئی، میݙی سئیݨ دے ہتھ ہن انج ٻدھے ہوئے۔ اے نوکر دا اشارہ سمجھ آئے سائیں۔ اتھاں ہی لفظ ٻجھا ݙیسو نا، تہاݙی سانجھی ہائے نکل ویسی۔ میݙی سئیݨ نے اے ٻدھے ہتھ پتر دے طوق تے رکھے تے دھیمے جیہے لہجے اچ پئی آہدی ہے، طوق سنڄاݨ، بھانویں جو میں اجڑ ڳئی ہاں، ہاں تاں علی دی دھی۔ بی بی پئی آہدی، اڄ میں حکم پئی ݙینی ہاں، میݙے پتر دی گردن چھوڑ جو ہݨ اللہ دا دین بچ ڳیا ہے۔ رووݨ والے عزادار ہو سڳدے بھئی جن، علی دی دھی حکم ݙیوے، لوہے دی کیا مجال ہے۔ ذکر گواہ ہے، طوق تروٹ کے زمین تے آئے۔ سانجھی ہائے کرو تاں میݙا دل پیا چاہندے، بزرگو، میں چار مہراں آلیاں سطراں سݨا چھوڑاں۔ اس ویلے ہویا کیا ہے؟ لتھا طوق بیمار دی گردن توں، ٻہوں مدت طویل دے بعد ہے۔ مر مر کے کہیں دی وحشت چوں تھئے پیو دے پتر آزاد ہے۔ مجمع چ میں پتہ لڳ ویسی کتھاں کتھاں چھوٹیاں بھیݨاں آلے بھرا ٻیٹھے ہو۔ یار رویندی تاں اڳلی ڳالھ ہے، پئی دید سجاد دی پھپھیاں تے، آئی یاد معصومہ بھیݨ ہے۔ سید آہدے او نہیں ݙسدی جیڑھی ڳݨدی ہائی میݙے زخماں دی تعداد ہے۔ مجال ہے سائیں، لکھ دفعہ آہدے، بسم اللہ، جوانی ہے، سلامت رہویں۔ پیو پتراں دے زیور لتھے۔ میں تہاکوں سائیں پہلے جملے ݙسائے جو جناب سجاد کیݙا نفیس ہائی۔ آ میں تیکوں اڳلے جملے ݙساں جو علی دیاں عزت والیاں دھیاں تے نونہاں کیݙیاں نفیس ہن۔ ذکر گواہ ہے، جناب سجاد ایہو دیاں اشارہ کیتا ہے۔ جتنے بزرگ ٻیٹھے ہو، نوجوان ماتمی ٻیٹھے ہو، لٹے ہوئے پردہ دار قطار اچ ٻہہ ڳئے۔ امام سجاد علیہ السلام ہک ہک پردہ دار دے زیور لاہوݨے شروع کیتے۔ عزادارو، تہاݙی ہائے دی قسم ہے، امام علیہ السلام آخری پردہ دار دے زیور لاہے تے امام مڑ کے پچھاں جو ݙٹھے، ہݨ انصاف کرائے جو کیݙیاں نفیس ہن۔ منبر گواہ ہے، جناب سجاد دی رت ودھ پئی۔ باقر دو ݙیکھ کے پیا آہدے، باقر، کیݙیاں نفیس ہن، انہاں دے زیور تے لہہ ڳئن، مگر جیندے جتھاں ہتھ ہن، ہتھ اتھائیں رہ ڳئن۔ آسمان آلے پاسے منہ کر کے پیا آہدے، میݙا اللہ، ہݨ تاں سجاد تے راضی ہیں۔ رووݨ والے عزادارو بہتر ڄاݨدے ہو سائیں۔ شام توں سدھا آئے کربلا۔ جناب سجاد علیہ السلام غازی شہنشاہ علیہ السلام دی قبر مبارک تے آئے۔ قبر تے جھانک کے پئے آہدن، چاچا، چاچا، اے جیڑھیاں ول آئین، جیندیاں نئیں، میں انہاں دے جنازے گھن آیاں۔ وت امام حسین علیہ السلام دی قبر تے، بابا، بابا، اساں شام فتح کر آئے۔ رووݨ والے عزادارو بہتر ڄاݨدے ہو، کربلا توں واپس مدینے آئے۔ جتنے عزادار ہائے کر کے روندے پئے ہو، ہر عزادار بہتر ڄاݨدے جو اڄ سیداں دے گھر ݙو قضیے ہن۔ تے میݙا دل پیا چاہندے تھوڑا جیہاں حصہ میں جناب فضہ دا ہی سݨاواں چا، تاکہ عزاداراں دی ہائے نکل ونڄے، کناں دے آنسو آ ویسن۔ جݙاں دوسری مرتبہ ظالم نے شام بلایا، سانجھی ہائے کر چھوڑائے، 15 رجب المرجب ہئی۔ شام دے ٻاہروں امام سجاد علیہ السلام دی بھئی جان کوئی ایہو جیہی مجبوری بݨی ہے جو فاتح شام سئیݨ کوں ٹکاوݨا پئے ڳئے۔ کہیں ویلے عزت والی پھپھی دی قبر دو ݙیہدے، کہیں ویلے جناب فضہ دے چہرے دو ݙیہدے۔ جناب فضہ تڑپ کے پئی آہدی ہے، مہاری ٻچڑا، کجھ آکھݨا چاہنے تے آکھ نئیں سڳدا۔ توڑ تک سر چوائے، نوکر دا اشارہ سمجھائے۔ اس ویلے جناب سجاد دی رت ودھ پئی تے ویݨ کر کے فرمائے، ݙاݙی میݙو ݙیکھ نا، میں تیکوں ایہو کجھ آکھݨا چاہناں، پھپھی تاں میݙی اوہا ہائی جیڑھی شام دفن کر ٻیٹھاں۔ تیݙی منت کریناں، آ تاں تیکوں وطن مدینے گھن ونڄاں۔ ٹھڈا ساہ بھر کے پئی آہدی ہے، سجاد میݙو ݙیکھ نا، میݙا اوہو وطن ہے جتھاں اس دی قبر ہے۔ رووݨ والے عزادارو، جناب سجاد علیہ السلام عزت والے ٻچڑے کوں نال لایا، واپس مدینے آیا۔ ہر عزادار بہتر ڄاݨدے، ماواں دیاں جھولیاں توں ذکر پاک سݨݨ لڳے ہو۔ شریف عزادارو، 35 سال عزت والی سئیݨ نے مجاوری کیتی۔ جناب عالیہ سئیݨ صلوات اللہ علیہا دی قبر مبارک دی۔ سادات و مومنین، میݙا ہر ماتمی عزادار تے سوال ہے، جݙاں دا امام سجاد علیہ السلام واپس مدینے آئے، بھئی جان کیڑھا کم کردا ہئی؟ اتنا یاد رکھائے، بھئی جان دو کم کردا ہئی، یا اللہ دی عبادت کریندا ہئی، یا شہداء کوں سارا سارا ݙینہہ خون روندا ہئی۔ میݙا ویر ہݨ ہک ہک ماتمی عزادار تے سوال ہے، بھئی جیندا جگر بازار دربار کھا ڳئے ہن، اوکوں زہر ݙیوݨ دی چوکھی لوڑ ہئی؟ بزرگو، دو روایتاں ملدیاں ہن۔ میں ویر ہݨ پہلا ویݨ ماتمیاں دی جھولیاں تک امانت سمجھ کے پچاوݨ لڳاں۔ تساں کتاباں پڑھ کے ویکھو، 20 محرم الحرام یا 23 محرم الحرام امام علیہ السلام کوں زہر ݙتی ڳئی۔ دو دن یا پنج دن امام سجاد علیہ السلام بستر بیماری تے تڑپدے رہے۔ سادات مومنین، اڄ آلا ݙینہہ ہئی جیڑھا تساں ݙینہہ 25 محرم دا گزاری ٻیٹھے ہو۔ ایہو ݙینہہ صبح صبح دا ویلا، ذہن اچ منظر ہویا تاں تہاݙی ہائے ضرور نکل ویسی۔ جناب باقر علیہ السلام عزت والے بابے دا سر مبارک اپݨے سڄے زانو تے رکھی ٻیٹھے۔ بھئی اپݨا سڄا کمبدا ہویا ہتھ بابے دیاں زلفاں اچ پھیرݨا شروع کیتے تے پیشانی چم کے پئے فرمیندے ہن، بابا، بابا، ڈھیر سارے ݙینہاں دی زہر ملی ہوئی ہے۔ بابا، روندا تاں اڳے وی ہائیں، مگر بابا اڄ معمول توں ہٹ کے پیا روندیں۔ اس ویلے امام سجاد علیہ السلام دی رت ودھی۔ دھیمے جیہے لہجے اچ فرمائے، میݙے لال، میݙو ݙیکھ، میݙی مک ڳئی ہے، میکوں غسل آرام نال ݙیویں، تیکوں پتہ ہے جو میکوں شامیاں بڑا مارے۔ اڳلا ویݨ کر کے پئے آہدن، میݙا لال، میکوں کفن آرام نال پواویں، جو میݙا ڳل آلا زخم نہیں چھٹا۔ جتنے عزادار ہائے کر کے روندے پئے ہو، بھائی جان معافی ݙیوائے۔ ہݨ جناب سجاد دا ویݨ، ہائے او میری غریبی۔ جناب باقر عزت والے بابے دے ہتھ چم کے پئے فرمیندن، بابا، شالا کݙاں غربت دے ویݨ نہ کریں، غربت دے ویݨ کیوں کریں؟ توڑ تک بھائی جان مینوں پتہ لڳ ویسی، کتھاں کتھاں حلقے دے ماتمی ٻیٹھے ہو۔ جناب سجاد دی رت ودھ ڳئی ہے۔ اچا ویݨ کر کے پئے فرمیندن، شام دے ٻاہروں فضا تے پئے ڳئی موت دی بدلی چھائے، ہݨ دیر نہ کر، ونڄ جلدی متاں اوندا دل گھبرائے۔ توڑ تک ساݙی ہائے کر چھڑائے۔ اچا ویݨ کر کے پئے فرمیندن، میݙا غسل کفن کرے بعد دے وچ۔ نوکر ہاں بابا، نوکر ہاں بابا، نوکر ہاں، بسم اللہ، میں نوکر ہاں، لکھ دفعہ دا رب۔ اچا ویݨ کر کے پئے فرمیندن، ٻچڑا میݙو تے ݙیکھ، میݙا غسل کفن کرے بعد دے وچ، تے پہلے اونکوں ونڄ دفنائے، نہیں بھلدے وقت شریفاں کوں۔ نوکر ہاں، نوکر ہاں، اللہ عزاداراں دا کیا ہے ماتم قبول کرے۔ بابا جی بہتر ڄاݨدے ہو، جناب باقر علیہ السلام موضع امامت نال جناب علی حسین دی قبر مبارک تے آئے۔ عزادارو، منظر کیا ݙٹھا ہے؟ جناب فضہ نے اپݨی پیشانی جناب علی حسین دی قبر تے ٹیکی ہوئی ہے۔ ہولے ہولے پئی آہدی، عالیا، 35 سال ہو ڳئے تیݙی قبر تے مجاوری کریندے۔ میں کݙاں کجھ نہیں منگا، اڄ میݙے ساہ مکݨ آلے تے مدینے آلاں کوں سݙیندی ٻیٹھی ہاں، اڄاں کوئی نہیں آیا۔ عزادارو، یقین کرائے، یا قدماں دی آٹ محسوس ہوئی ہے، پچھاں جو ݙٹھا ہے، باقر روندا کھڑا ہے۔ ٻاہیں ودھا کے آہدی ہے، شالا کݙاں نہ روویں، خیر تاں ہے، سجاد نہیں آیا؟ جناب باقر ویݨ کر کے پئے فرمیندن، مل زہر ڳئی ہے میݙے بابے کوں، تے ساݙا ہو ڳئے ٻہوں نقصان، او یثرب وچ۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں، ایویں حق بݨدا ہا، توڑ تک ہر عزادار دی ہائے دی صدا بلند ہو ڳئی۔ رووݨ والے عزادارو، چہرے تے نگاہ کیتی ہے تاں موت دی زردی نظر آئی ہے۔ جس ماتمی عزادار نوں ادب دیاں سطراں نال پیار ہے، میں سید ہاں، بزرگو، ایویں پڑھݨ دا عادی ہاں۔ او شریف عزادارو، نوری قنات لڳی ہے، حوران جنت نے غسل ݙیوائے، کفن پوایا ہے، جنازہ تیار ہو ڳئی ہے۔ بھائی جان، جناب باقر علیہ السلام کہیں لے سڄے ݙیہدن، کہیں لے کھٻے ݙیہدن۔ ایویں محسوس تھیندا ہا جیویں کہیں دا انتظار کھڑے کریندے ہوئن، یا اچانک سامݨے 400 گھوڑا سوار نظر آئے۔ ہر عزادار بہتر ڄاݨدے، 400 گھوڑا سوار، جناب فضہ دے چار ٻچڑے موجود ہن۔ جناب داؤد ہکل ماری ہے، بھراؤ یاد کرو، جݙاں ماء وطن چھوڑݨ لڳی ہئی، ہک ہک کوں آکھا، ٻچڑے شریفاں تے وقت آ ویندا ہے۔ اگر کݙاں جنگل وچ پئے گزردے ہو، کوئی جنازہ اکلا ݙکھائے، جنازہ ضرور پڑھائے۔ ہکل مار کے آہدے، غربت دی حد مک ڳئی ہے، اڄ جنازہ اکلے، وارث اکلے۔ الامان، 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 میں نوکر ہاں۔ اللہ تہاݙا گریہ ماتم وی روݨ قبول فرماوے۔ رووݨ والے عزادارو، گھوڑاں توں لتھن، دوڑدے جناب ابوبکر دے قریب آئن۔ جوان قوم دنیا توں ٹر ڳئی ہے۔ ٹھڈا ساہ بھر کے فرمیندن، اساں ساراں دی ماں ٹر ڳئی ہے۔ جناب داؤد ہکل ماری، جوان، وت جنازہ پڑھا۔ بابا جی، ہر ماتمی عزادار بہتر ڄاݨدا ہے۔ ویرو، جݙیں جنازہ پڑھا ونڄے، وارث مدام توں پچھیا ویندا ہے۔ جناب باقر ہکل ماری ہے، داؤد، اجازت ہے، تیݙی ماں دا جنازہ پڑھاواں؟ کمبدے ہتھ جوڑ کے آہدے، توں کون ہے؟ ساݙی کیویں ماں ہے؟ سید آہدے، پرے نہ کھڑو، میݙے ڳل اچ ٻاہیں پا، میں سجاد باقر۔ آواز آندے، اساں ساراں دی ماں فضہ۔ الحمدللہ، الحمدللہ، سئیں ہک منٹ ودھائے، علی دیاں ڄائیاں تہاݙے تے راضی جاوے۔ شریف عزادارو، جݙاں جنازہ پڑھا ڳیا، جناب داؤد قدماں تے ڄݨے، مولا حکم ݙیو، اساں ماں دا جنازہ وطن تے ݙے آئے۔ سید آہدے، لے ونڄو۔ شریف عزادارو، عزت والے ٻچڑاں نے جنازہ چائے۔ جتنے عزادار ہائے کر کے روندے پئے ہو، جݙاں سیݨ معصومہ دی قبر مبارک کول آئن، عزت والی سیݨ دا جنازہ جھکݨ لڳ ڳیا ہے۔ جناب داؤد ہکل ماری ہے، مولا، اللہ دے ناں تے لکاویں نہیں، اے جھکی جا قبر کیندی ہے؟ جناب باقر دا ݙکھا ویݨ ہے، میݙی رل موئی پھوپھی معصومہ دی قبر ہے۔ سید آہدے، خیر دا ہے؟ آہدے، خیر کوئی نہیں، ساݙی ماں دا جنازہ اڳاں نہیں ویندا۔ غور نال ݙیہدے ہیں، اصغر دی بھیݨ دی قبر ایراں تک ہلدی ہے۔ قبر اچ آواز پئی آندی، ہر موڑ تے ساݙے نال رہیے، تے ہݨ کیوں ہے وطن تیار ہے، نگری شمار۔ بسم اللہ، ایویں حق بݨدا ہا، توڑ تک چوایا، تے نہ روکو تاں بھائی جان، میݙا دل پیا چاہندا ہے، ماتمیاں واسطے ماتم والا ویݨ کر چھوڑاں۔ ہݨ میں آکھساں، میرے بادشاہ دا جنازہ لے آوائے۔ عزت والی نانی کوں دفنائے، موضع امامت نال بابے دے سراندوں آئے، بابے دے سر چا کے جھولی چ رکھائے۔ بابا پرچاوݨی ہوئی، ݙاݙی کوں دفنایا، سید آہدے اوں کوں دفنایا، تاں وت میں غریب دی مک ڳئی ہے۔ رووݨ والے عزادارو، جناب باقر آہدے، میں غور نال ݙٹھا ہے، بابے دیاں اکھاں بند ہن، مگر خون بند کوئی نہ آیا۔ آہدے میں کمبدے ہتھ جوڑ کے آکھے، بابا، توڑے ہݨ تاں رت روک۔ اچا ویݨ کر کے پئے فرمیندن، رت کیویں روکاں ݙس باقر، بے وس اکھیاں چوں وہندی ہے، میں کوئی نی لڳدے بدمعاشاں وچ، میݙی ماں پئی اٹھ لہندی ہے۔ ماتم سوہݨا لڳدا ہے، ماتم سوہݨا لڳدے، توڑ تک چوایا، ہتھ نہ رکوائے۔ ہݨ میرے بادشاہ دا جنازہ لے آوائے۔ رووݨ والے عزادار بہتر ڄاݨدے ہو، جناب باقر آہدے نوری قنات لڳی ہے، عزت والے بابے نوں غسل ݙیوݨ دا ارادہ کیتا ہے۔ آہدے کو شامیاں ایݙا مارا ہا، شام والے زخم تازے نظر آئے۔ رووݨ والے عزادارو، غسل دے بعد ڈھیر سارے کفن پوائے۔ بھائی جان، مجبوری آئی، جیڑھا کفن ہی پواوے ہا، کفن دا رنگ تبدیل ہو ویندا۔ ممبر دی عظمت دی قسم ہے، ڈھیر سارے کفن پواوݨ دے بعد اچانک جناب باقر دا ݙکھا ویݨ ہے، بابا، ٻیا کفن ہی پواواں۔ رووݨ والے عزادارو، سجاد دا ویݨ ہے، ٻچڑا، میکوں کفن نہ پوا۔ ہیں بابا، وت کیا پواواں؟ توڑ تک چوایا، ہتھ نہ رکائے۔ رت روک کے پئے فرمیندن، میکوں کڑیاں پوا، میݙا چن ٻچڑا، ایہا ڳالھ تاں دل کوں کھاندی ہے۔ میں ملݨا ہے بھیݨ معصومہ کوں، میکوں بھیݨ توں شرم جو آندی ہے۔ متاں او آکھے میں قیدݨ آں۔ ہک دفعہ سارے عزادار ݙکھائے، میرے بادشاہ دا جنازہ آ ڳئے۔ اللہ دا تاجداراں سیداں دا بھلا کرے، اڄ بادشاہ دا جنازہ لے آئے۔ اتھاں امام سجاد دا جنازہ، عزت والے ٻچڑے چائی ودے آئے۔ رووݨ والے عزادارو، اچانک جناب باقر دا ݙکھ ہووے، بابا، میں خوش قسمت ہاں، میں شکر گزار ہاں جو تینوں کفن پوایا ہے۔ جناب سجاد آہدے، میرا لال میݙو ݙیکھ، توں تاں شکر گزار ہیں، میں بھیݨ معصومہ کول شرمسار ہاں۔ جیڑھا بھیݨ رکھدا ہے، چوایا ہتھ روکا ہے۔ جناب باقر تڑپن، ہکل مار کے آہدن، بابا لکا نہیں، بھیݨ کول کیویں شرمسار ہیں؟ رت رو کے پئے فرمیندے، میکوں کفن دا مل ڳیا ہے ٻچڑا، بے کفن میں بھیݨ سمائی ہے، اوندے زخم سجاد نہیں دھو سڳیا، اوہی چولے وچ دفنائی ہے۔ ماتم سجاد علیہ السلام، اللہم۔